کوئٹہ ءَ ہوار تیوگیں بلوچستان ءَ اگست ءِ 10 روچانی نیام ءَ جتائیں ویل ءَ سی مردم کشگ بوتگ۔ کیچ ءَ بمب تراک ءَ ہپت مردم بیران بوتگ۔ کوئٹہ ءِ دمگ نوا کلی ءَ دو پولیس کارندہ کشگ بوتگ اَنت۔ بی این پی ءِ سروک سردار اختر مینگل ءَ گوشتگ کہ استیں سرکار ءَ بیگواہیں مردمانی کچ گیش بوتگ۔ بیگواہیں مردمانی واستہ ہما بل آرگ بوتگ، بیگواہیں مردمانی بل ہم بیگواہ کنگ بوتگ۔ پی ٹی I ءِ دور ءَ 450 مردم بازیاب بوتگ۔ لہتیں قوتاناں وش کنگ ءِ واستہ آرمی ایکٹ بل آرگ بوتگ۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی ءَ مزن وزیر شہباز شریف ءِ ایڈوائس ءِ سرا قومی اسمبلی پروشتگ۔ ایوان ءِ صدر ءِ گوشگ اِنت کہ قومی اسمبلی آئین ءِ آرٹیکل 58(1) ءِ درچ ءَ تحلیل کنگ بوتگ۔ قومی اسمبلی ءَ پد بنجاہی کابینہ ہم ہلاس بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ یک پارٹی ءِ سروک ءَ سزا رستگ، مارا وشی نہ بوتگ۔ 9 مئی ءَ ہرچی بوتگ، آ مزنیں پندلے بوتگ۔ ریاست فوج ءِ سروک جنرل عاصم منیر ءِ ہلاپ ءَ مزنیں پندلے سازگ بوتگ۔ منی زند ءِ مستریں چکاس گوستگیں 16 ماہ بوتگ اَنت۔ سینیٹ ءِ دیوان ءَ گچین کاری کنائینگ ءِ منگ نامہ منظور کنگ بوتگ۔ منگ نامہ جماعت اسلامی ءِ سینیٹر مشتاق احمد ءَ پیش کتگ۔ منگ نامہ ءَ گوشگ بوتگ کہ پہ وہد ءَ گچین کاری کنائینگ المی اِنت۔ گچین کاری آئینی ذمہ واری اِنت۔ نون لیگ ءِ رہشون رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ سائفر ءِ کاپی پی ٹی I ءِ گورا بوتگ، بلے آئی ءَ واتر نہ کتگ۔ پی ٹی I ءِ چیئرمین ءِ اے گپ ریکارڈ ءَ موجود اِنت کہ آئی ءَ گوشتگ کہ سائفر منی گورا چہ گار اِنت۔ پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ، پاکستان ءِ ایمنی ءِ سرا ہچ وڑ سمجھوتہ کنگ نہ بیت۔ پاک چین ءِ نگیگیں جاور بحال کتگ اَنت۔ سی پیک بحال کتگ، ایشی ءِ 10 سالی مراگش برجم دارگ بوتگ۔ پاکستان ایف اے ٹی ایف ءِ گرے لسٹ ءَ ما کش اتگ۔ مسلم لیگ نون ءِ رہشون جاوید لطیف ءَ گوشتگ کہ لہتیں مردم پی ٹی I ءِ چیئرمین ءِ رکھینگ ءِ جہد کنگ ءَ اَنت، لہتیں مردم ملک ءِ جمہوریت ءِ ہلاپ ءَ پندل سازگ ءَ اَنت۔ نون لیگ ءَ جمہوریت ءِ مھکمی ءِ واستہ باز قربانی داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ رہشون فیصل کریم کنڈی ءَ گوشتگ، ما لوٹیں کہ گچین کاری زوت ءَ بہ باں، بایدیں سیاسی گل چہ گچین کاری ءَ مہ تچاں۔ مزن وزیر ءُ اپوزیشن لیڈر ءِ نیام ءَ نامانی سرا شور ءُ سلاہ ءَ پد نگراں مزن وزیر ءِ فیصلہ بیت۔ وائٹ ہاؤس ءِ قومی سلامتی ءِ ربالکار جان کربی ءَ گوشتگ کہ پاکستان ءِ لٹ ءُ کٹی کاروائی جوان نہ اِنت۔ پاکستان ءِ جاور حال ءَ گوں جھلیں نگاہاں چارگ ءَ اِنت۔ امریکہ پاکستان ءِ پیسریگیں مزن وزیر ءِ ہلاپ ءَ ہچ پندل ءَ ہوار نہ اِنت۔